عربک کاؤنٹنگ، عربی گنتی، واحد 1، ایک، اثنان 2، دو، ثلاثہ 3، تین، اربعہ 4، چار، خمسہ 5، پانچ، ستہ 6، چھ، سبعہ 7، سات، ثمانیہ 8، آٹھ، تسعہ 9، نو، عشرہ 10، 10، احد عشرہ 11، 11، اثنا عشرہ 12، 12، ثلاثة عشر 13، 13، أربعة عشر 14، 14، خمسة عشر 15، 15، ستة عشر 16، 16، سبعة عشر 17، 17، ثمانية عشر 18، 18، تسعة عشر 19، 19، عشرين 20، 20۔ Thanks for watching.